سلام سلام أبمل عالم تركبوا فتوات تخاطلت بفلايك أمل عالم زلهم مفكرت سنتوب لومد ما حنت حداش فيديو كليب بفيلمون تصفاي سلام تبل حيزلنا متي لومو تقرر بقى إذن يبهلنا قويلة من زمن أو موسيقى حويسو تفعل عينتنا مسارح موسيقى زتصاوت ويكا أبو بزح مصنعات الزجبرة بحج دما نبزل عالم هذا تمرتنا موسيقى زي ساقم زلو حونا ويولدو حونايو وزقوني غيو سلام زندي أبزالها غلو نسيت زيرلو إذا دار فيزياء لتقرنيا مش بزمنا وأجابة زغربت سلازخونت ቋንቋ ትግርኛ ምስ ዓለም ንምልላይ ዝገብሮ ዘሎ ቃልሲ እዚ ሓደ ወይ ጅማሮ እዩ ዝኾን ዘሎ ሞ ሕጂ ድማ ሓንቲ ናተይ ሙዚቃ ኣወንታዊ መልእኽቲ ዘለዋ ደርፊ ብቋንቋ ትግርኛ ገለ ክፋላ ድማ ብቋንቋ እንግሊሽ ስለዚህ ከም ትልሙድ ከም ትኩል ግዜ ንገብሮ ምትብባዕን ደገፍን ካባኹም ኣይፈልዮ ንስኻትኩም ድማ ኣብቲ ናቱ ቻነል ፊልሞን ፊልም ኦን ሚውዚክ ኣብ ዝብል ናይ ዩቲዩብ ቻነሉ ኣብኡ ከይድኩም ክትተባብዕዎ ክትሰምዕዋ ክትስተማቕርዋ ዕድመኩም ኣለና كم تقول له جيت قبره خا لايك شير كومنت ان سبسكرايب ዕለት ሓደ ወርሒ ሓደ 2025 ክዝርግሓየ ብፍላይ ድማ ዛ ቪድዮ ክሊፕ እዚኣ ሙዚቃ ኩሉ ባዕሉ ኩሉ ካብ ሓደ ዝጋብቲ መወዳእታ ዘሎ ናይ ሙዚቃ ስርዓት ስቱድዮ ከይተረፈ ባዕሉ ዘዳለዎ እዩ ስለዚ ሓደ ክንድሽሕ ኣብ ቀጻሊ ኸ ዝተፈላለዩ ስርዓት ሒዙልና መት ስለ ዝኾነ ከም ድልሙድ ትገብሮ ሞቲቬት ካባኹም ካባና ኸ ስራሕ comment like share and subscribe بمقبار ندمصاوي فيلمون تصفاي نتابعيو حدرا So check it out, like, comment, share and subscribe. Thank you so much.